چالدی قلبین تنری سؤزلر اونون تاب و تبه. آشکارا گؤردو کی، توهین ائدیرلر مکتبه. دیزلری اوستونده تئز ایلشدی، باخدی زینبه. یعنی تیر غیرت ایله قلبیمی بؤلم بی‌بی، من او نادانین جوابین وئرمه‌سم اؤلم بی‌بی. گؤروم خانیما نه جور احسن دئیه‌جکسن. باخ، حالیوا باخاجاغام، حالین اولسا اوخویاجاغام، قوربان اولوم. التماس ائیلیر گؤزو جانانیدن، جان ایسته‌ییر. باوفا فرماندهیندن، یعنی فرمان ایسته‌ییر. سانکی اکبردیر، حسیندن اذن میدان ایسته‌ییر. سسله‌دی زینب شرفلی جانیوه عمّون فدا. دور ایاغا دوشمنین گئت وقرینی سیندیر، بالا. معجره باشلا گره ووردو سه ساله قهرمان، زینبین اؤپدو الین، دوردو یئریندن ناگهان. فرض ائله قووزاندی یئردن شعله‌ی آتش‌فشان. خیمه‌لردن قانلی میدانا گئدیر گویا حسین. منزل ویرانه‌ده سسلندی هامییا. منزل ویرانه‌ده سسلندی هامییا. وئرمه‌دی فرصت شماتت اهل نیرنگ ائتمه‌یه. دوشمنه اولدو مهیا عرصه‌نی تنگ ائتمه‌یه. یول گئدیر سانکی ابوالفضل، دور گئدیر جنگ ائتمه‌یه. قوی بیر آز دا سؤز ملیح اولسون، اثر قویسون رگه. گویا حیدر گئدیردی مرحبی اؤلدورمه‌یه. من، دئدی، قانلی مینانین شور عاشوراسی‌یم. مکتب آل علی‌نین دومین زهراسی‌یم. قاره معجر عمه‌مین من خیرداجا عباسی‌یم. لبیک یا ابوالفضل! لبیک یا ابوالفضل! لبیک یا ابوالفضل! مکتب آل علی‌نین دومین زهراسی‌یم. قاره معجر عمه‌مین من خیرداجا عباسی‌یم. من بو شهره گلمه‌دیم غرق اولماغا گؤز یاشینا. گلمیشم هند اوغلونون قصرین اوچوردام باشینا. من گل خوش رنگ و بوی گلشن پیغمبرم. سیم و زر گؤرستمه‌یین، چون من اؤزوم سیم و زرم. زینبم من بوردا، فرمانده‌دی من سرلشکرم. سیز اوشاقسیز، سیز کی هئچ مرحبلره باش ایمرم. قهرمان عمه‌م کیمی من ذوالفقاره، قهرمان عمه‌م کیمی من ذوالفقاره. بی‌خبرسیز انقلاب کربلادان سیز هله. ناقه اوسته کوفه‌ده عمه‌مله وئردیک ال اله. پایگاه ظلم و استکباره سالدیک ولوله. گلمیشیک شاماته آزادی شعارین یازماغا. آل سفیان پلیدین بوردا قبرین قازماغا.